Technical education ۽ research YouTube channel ۾ ڀليڪار اڄ اسان ڪلاس پهرين جو سبق چوڏهون پڙهنداسون هڪ ٻئي جي مدد ڪرڻ هڪڙو انڌو واٽ وٺيو پئي ويو واٽ تي هڪ هنڌ کڏون ۽ کٻا هئا انڌو بيهي رهيو اوچتو ڪنهن جي کنگهڪار ٻڌائين. هن رڙ ڪري کيس چيو، ادا مون کي هي ڏکيو رستو پار ڪرائي اڳڀرو ڪر. هن وراڻي ڏني ته ادا آئون پاڻ منڊو آهيان، تنهنجي مدد ڪيئن ڪريان؟ هن چيو ادا تون منهنجي ڪلهي تي چڙهه، ٽنگون منهنجون ۽ اکيون تنهنجون. تنهنجون اکيون مون کي ڪم اينديون ۽ منهنجون ٽنگون تنهنجي مدد ڪنديون. منڊي چيو ڀائو واهه جي ڳالهه ڪئي اٿئي. ٽنگن کان جڏو انڌي جي ڪلهي تي چڙهيو ۽ هڪ ٻئي جي مدد سان ڏکي واٽ کان لنگهي پار پيا. آخر ۾ ٻنهي چيو ادا معذور آهيون پر مجبور نه آهيون. اسان کي کپي ته اسين به ائين ئي ڏکئي وقت ۾ ٻين جي مدد ڪريون. چينل کي سبسڪرائب ڪندا جيئن توهان کي وڌيڪ ڄاڻ ملندي رهندي.